زرينا بيگم، توکي چئي ويو هيس ته منهنجو انتظار نه ڪجانء. سائين ائين ٿي سگهي ٿو توهان گهر کان ٻاهر هجو ۽ مان آرام ڪيان. مون کي خبر آهي منهنجا سائين ته توهان مون سان بي انتها محبت ڪندا آهيو پر پنهنجي صحت جو به ته خيال ڪيو. منهنجي ته پوري زندگي توهان سان ئي جڙيل آهي سائين. جڏهن توهان گهر ايندا آهيو نه ته منهنجا ٿڪ ۽ اوڄاڳا لهي ويندا آهن. رات ڪافي ٿي وئي آهي، اچو ته آرام ڪيو وڃي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.